ويلي ويلي يا ويلي، ويلي ويلي يا ويلي، يا لهوي يا لهوي. معقولة؟ معقولة كيلوين زبيب اكل وتالي ما تالي ما اجاوب بالامتحان؟ من ذي المزة؟ شنو هالدماغ يا ربي؟ أنا صمت عشيرتي، انتظروني يا عيال الكلب. ماله الحلو زعلان؟ الحياة ما تسوى شي بدون ابتسامتك. أنا بروح أخذلك رقمها. لا، أنا أول. طيب، وأنا وش وضعي؟ ممكن الرقم يا حلو؟ شنو؟ ما تستحي انت؟ مو عيب؟ ليش هيك تسوي وتحارش بنات الناس؟ خذي رقمي ولا راح تندمين. اني اخذ رقمك انت؟ ليش؟ اني غالية؟ لك تروح من هنا لا اطلع قهر الامتحان كله بيك. تقبلين.